گروه ایجادی تلویزیونی سیمای شهری پنجکین با مقصد شناسایی با کارهای آبادانی و سازندگی، تحقیقات‌های علمی، کاوش‌های باستانشناسی به شهرک قدیمه سرز آمدیم. اینجا به مشاهده می رسید که در برابر وسعت کارهای آبادانی و سازندگی از طرف عالمان و محققان پایگاه باستانشناسی پنجکین سرز، دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین جهت انجام دادن تحقیقات‌های علمی، چاپ مقاله‌ها و آمادگی به 5500 سالگی سرزم باستان کارهای معین انجام داده شدند. ضمن صحبت سرور پایگاه باستانشناسی پنجکین سرز نامزد علم‌های پداگوژیک نورینیسا خدایارова، رکتور دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین پروفسور معظم خان انصاری، خادم علمی پایگاه باستانشناسی پنجکین سرز نامزد علم‌های تاریخ عبدالرؤوف رزاقوف اندیشه‌های خویش را به ما چنین ارزیابی نمودند. البته هر یک یادگاری در نتیجه حفریات‌ها، در نتیجه آموزش‌ها قدر و قیمت خود را پیدا می‌کند و خوشبختانه سرزم باستان که از سال 1776 در برابر پیدا کردن نخستین بازیافت تا این زمان همه ساله حفریات‌های مشترک و باستانشناسان خارجی و همچون باستانشناسان محلی با اشتراک دانشجویان دانشگاه‌های اختصاصی تاریخ باستانشناسی گذرانده می‌شود. من فکر می‌کنم که همین مهنت‌ها و زحمت‌ها امروز نتیجه داد. نتیجه این مهنت و زحمت‌ها در آن دیده می‌شود که اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان دو مرتبه تشریف آوردند و در برابر تشریف آوردن در نتیجه آموزش‌ها، در نتیجه حفریات‌ها و مقرر هم کرده توانستند که امروز سرزم یکی از یادگاری‌های سطحی جهانی است و این از اون شهادت می‌دهد که سرزم با همه آن دستاوردهای علمیش و اون همه موجودیت خودش می‌تواند ملت رو، خلق تاجیک رو برای جهانیان معرفی کند. خوشبختانه با تجلیل جشن 5500 سالگی سرزم پیش از همه امروز حفریات‌های باستانشناسی ادامه دارد و در برابر کارهای علمی تحقیقاتی چاپ یک قطار موادهایی که از طرف عالمان شناخته تاجیک، خاصه آنهایی که به در سرزم سر و کار گرفته بودند، از جمله از کتاب باستانشناس عبدالرؤوف رزاقوف، باستانشناس بلبلای سید مراد و همچنین دستاوردهای باستانشناسی که از طرف باستانشناسان خارجی، خاصه باستانشناسان فرانسه، رولند بزینبال در شکل مجموعه مقاله‌هایش امروز به چاپ رسید و علاقه 6 عدد کتاب‌های گوناگونی که به واسطه از تاریخ و فرهنگ این یادگاری قسم‌ها می‌تواند چاپ گردید و همزمان چاپ یک چند کتاب‌های دیگر از جمله رسم‌های اطلس رمزی سرز، خریطه بولابی دریای زرافشان، آلبوم سرز امروز برای چاپ علاقه توصیه شدند و حال عالمان دستاوردهای امروزه و همیساله‌ای که امروز در تحقیقات‌ها و کشفیات‌ها کار کرده شدند حتما همش به چاپ میرسد. یعنی در مقایسه با زمان شوروی، در زمان صاحب استقلالی، با توجه به واسطه پیشوای ملتمون معرفی سرز بهتر و خوبتر گردید. البته وقتی که دو مرتبه به سرز تشریف آوردن و با چشمان خود دیدند همه اون چیزهایی که معلوماتی که اونجا جستند همون معلومات رو اومده با چشمان خود دیدند و وقتی که از سرز دیده نبودن گفتند که سرز خزینه طلایی تاریخ ملت تاجیک است و وقتی که چنین بهاگذاری می شود این علاقه معنی اون رو دارد که توجه نسبتی این یادگاری و من گمان میکنم که نسبت تمام تاریخ و فرهنگ و دیگر یادگاری هایی که در قلمرو جمهوری تاجیکستان است امروز توجه بیشتر است و مخصوصا به سرزم باستان توجه بیشتر است و همه ساله
дар инҷо ҳафриётҳо мегузарад, ҳафриётҳои муштарак мегузарад бо дастгирии бостоншиносони фаронса ва бо таклифу пешниҳодотҳои онҳо бостоншиносон соли гузашта аз Португалия, аз Швейтсария иштирок доштанд, аз Россия иштирок доштанд ва ҳамин нишона аз он аст ки имрӯз давлату ҳукумати ҷумҳурии Тоҷикистон хоса сарбари фарҳангшиноси миллати тоҷик президенти ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон имрӯз таваҷҷӯҳи нисбати омӯзиши таърихи фарҳанги тоҷик саразми Бостон хеле зиёд аст. корҳои сохтмонии ободонӣ чӣ рафта истодааст? бо пешниҳоди таҷдиди ҷашни 5500 солагии Сараз имрӯз мамнӯъгоҳи таърихи бостоншиносии Сараз симою таълими худро дигар карда истодааст ва мо имрӯз аз ҳамун шоҳрои асосие ки Панҷакенту Сараз ҳаст аз ҳамун ҷо аллакай мебинем ки роҳи даромадгоҳи Сараз аз шакли пешинааш ба куллӣ фарқ мекунад. Дар он ҷо дар баробари асфалтпӯш кардану роҳравҳои махсус кардан инчунин шинондани ниҳолҳои бисёр нодире ки аз дигар давлатҳо онҳоро дастрас карда оварданд ва дар баробари ин бунёди мағозаҳои армоғон барои ҷалби хориҷиён хоса ҳамаи онҳое ки ба ҳамин Сараз ташриф мебиёранд бо пешниҳоди ҳунарҳои миллии мардуми тоҷик хоса мардуми води Зарафшон ва вақте ки аз дарвоза дидан мекунед дар дарвоза тамоми таърихи Саразро гӯё шумо бо як нигоҳ мебинед ки дар он ҷо хеле хушрӯ ва устокорона нақшабандию ва тасвир ёфтааст ва вақте ки ба мамнӯъгоҳ дохил мешавед дар пештоқи мамнӯъгоҳ бунёди як осорхонаи бисёр замонавӣ имрӯз дар арафи анҷомёбӣ аст, яъне қисматҳои ороишоти он аллакай дар дохили осорхона идома дорад ва ба ҳамзамон барои дар бегазан нигоҳ доштани ҳамон ҳафриётҳое ки имрӯз дар Сараз ҳаст болопӯш кардани се қисмати дигари он дар баробари оне ки 5 қисматаш болопӯш шудааст, се қисмати дигари он се ҳафриёти дигар бояд болопӯш шавад ва ҳамзамон дар пешорӯи осорхона бунёди як маҳаллаи мардуми қадимаи Сараз бо назардошти нишон додани тамоми ҳамун шаклу шамоилу урфу одату тарзи зиндагии мардуми Сараз бо назардошти ҳамун ҳунармандиашу рӯзгордориашу хоҷагидориаш инҷо бунёд ёфта истодааст ки аллакай ин ҳам дар арафаи анҷомгирӣ аст ва ман фикр мекунам ки ҳама он нақшаву он ниятҳое ки имрӯз ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар таҷдиди ҷашни 5500 солагии Сараз пеш гирифтааст дар сатҳи зарурӣ таҷдид мегардад ва дар сатҳи зарурӣ обод мешавад. хушбахтона чихеле ки асосгузори сулҳу ваҳдати миллии пешвои миллат президенти кишвар қайд карданд, тамаддуни Сараз ин дар сатҳи ҷаҳонӣ пеш аз ҳама барои баланд бардоштани обрӯи эътибори давлату миллати мо хело мавқеи бузург дорад ва ба ҳамин хотир чихеле ки мо агар бинем дар сафари аввалини худ пешвои миллат ба Саразми Бостон дастуру супоришҳо додан оиди пеш аз ҳама ҳифз намудани ёдгорҳои таърихӣ аз ҷумла Саразми Бостон. дар ҳамон солҳо гарчанде ки вазъият он қадар ноҷӯр бошад ҳам лекин имконият пайдо карданд ки ҳифзи ин ёдгориро дар сатҳи баланд ба роҳ монад ва ин кор имрӯз ҳам хеле хуб ба роҳ монда шудааст ва боиси ифтихорам дорем ки бо қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон бо пешниҳоди асосгузори сулҳу ваҳдати миллӣ 5500 солагии Саразро мо дар сатҳи баланд дар сатҳи ҷаҳонӣ бо қарори ЮНЕСКО қайд мекунем ва ба ҳамин хотир бо қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар корҳои ҳафриёти ободонии Саразми Бостон аз бисёр донишгоҳҳои ҷумҳурии Тоҷикистон устодон ва донишҷӯён сафарбар карда шуданд ки дар корҳои ҳафриётӣ ҳиссагузор бошанд. ба ҳамин хотир аз тарафи донишгирии омӯзгории Тоҷикистон дар шаҳри Панҷакент низ дар ин корҳо устодон ва донишҷӯён саҳми худро доштанд ки
این باعث ابروی اعتبار و افتخاری هر یک استاد و دانشجویان دانشگاه میباشد. در حقیقت امروز اگر به صحیفه‌های مطبوعات نظر کنیم و در برآمدهایی که در شبکه‌های تلویزیونی جمهوری تاجیکستان و دیگر شبکه‌ها اگر نظر کنیم، همه روزه روزی نیست که اویدی جشن سراز، قیمتی سراز آن نرود و به همین خاطر این البته پیش از همه در برابر افتخار ملت بودن با افتخار مردمی شهر باستانی پنجکن هست و به همین خاطر ما می‌بینیم که کارهای آبادانی به همه این وضعیت امروزی سیاسی اقتصادی جهان نگاه نکرده در سطح بلند براه مانده شده است که در این کار بی‌واسطه سهم حکومت جمهوری تاجیکستان، مقامات اجرایی حکومت دولتی ولایت سوات شهر پنجکن سهم خود را گذاشته ایستادند که اینکه در سطح بلند کارها به انجام رسد و در نوبت خود باعث افتخارم از اون است که چقدر پیشوای ملت قید کردن در اینجا علمان سطح جهانی از دولت‌های خیلی پرقدرت، دولت‌های مشهور، علمان مشهور جهان به اینجا آمده در کارهای حفریتی سرد سهم گذاشته است و به همین خاطر نیز در دانشکده آموزگاری تاجیکستان 5 سال اخیر همه سالا ما خوانش سرد رو در با کنفرانس‌های علمی بین‌المللی براه ماندگی هستیم. ماه ایول همه ساله کنفرانس رو گذرانده می شود و مجموعه مقاله ها و کتاب هایی که اویدی سرد باستان از طرف علمان خارجی دانشجویان اسپیرانتان که به چاپ می رسد در رقم هایی که ژورنال های علمی که ما چاپ کردیم تو 1200 صفحه رو در بر میگیرد که در آن تمام علم های انستیتوت باستانشناسی، اکادمی فن‌ها، دیگر دانشگاه‌های تاجیکستان اشتراک کرده مقاله علمی خود را به چاپ رسانده شدند. تصمیم گرفتیم که این کنفرانس رو علیه اعلام کردگی هستیم با سبب بسته بدون راه‌ها ما این کنفرانس مجموعه مقاله را طریق الکترونی براه ماندگی هستیم که در آن باز از تمام جهان علما علیه مقاله خود را ارسال کرده شدند، یعنی که در این کنفرانس که طریق آنلاین گذرانده می شود اشتراک می نماید. بغیر از این باز مجموعه مقاله ها اویدی سر از کتاب های تاریخی سلاید ها نیز آماده کرده شده و رئیس دانشکده تصمیم گرفته است که از آن دستاوردهایی که از طریق علمان باستانشناس دانشکده و مرکز پایگاه باستانشناسی سرد از آنها استفاده کرده در بخش به جشن سرد باستان یک استادخانه تاریخی کشورشناسی ایجاد کنیم. یادگاری شهر قدیمی سرد آموزش سالهای طولانی ادامه دارد و در دوره صاحب استقلال تاجیکستان مست با سفارش و پیشنهادات جناب عالی پیشوای معظم ملت سال 2003 پیشنهاد کرده بودند که ما حجت‌های رسمی یادگاری را آماده سازیم و مرکز میراث فرهنگ رو پیشنهاد کنیم. خود همین دلالت آن داشت که پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامی رحمان تا کدام درجه رغبت فرهنگ‌دوستانه غمخوارانه نسبت یادگاری‌های تاجیکستان از آن جمله سرزمی خیلی قدیمه درخواست کرده بودند. خوشبختانه این درخواست سال 2002 عملی گردید و در دوره صاحب استقلال تاجیکستان و سالهای آخران بعد اعلان شدن جشن 5500 سالگی سرز در مقیاس جهان کارمندان علمی پایگاه باستانشناسی سرز در همکاری با دانشکده‌های آموزگاری به نام استاد سرگین عینی، دانشگاه ملی جمهوری تاجیکستان، دانشگاه ملی دولت خوجند، دانشگاه آموزگاری شهر پنجکن همکاری کردند و این یک باعث چی است؟ خرسندی در آن است که تا همین اعلان شدن جشن باستانشناسان که در همین دانشگاه تحصیل می‌کردند اینا روی کتاب با سرش شناسایی پیدا می‌کردند. اکنون آنها سال
2 сол қабл омада бевосита дар кортикови сарас ширкат варзиданд, аз нозикҳои касби археологӣ, бостоншиносӣ бархудор гардиданд, ки ин барои дар оянда тайёр кардани кадрҳои ҷавони бостоншинос хеле кӯмаки амалӣ мерасонад.